تركابي كونزي وتزي أنا تدس دسي نافي قياقن أنا سيف يو نافي قياوي دبقي لأن هدلو مسي أنا قدام سروة تحويسي يو وتحويسي وني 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 أصاقي سوني أصاقي سوني حسابي كم تدلتي كم تدباقي كم تدميتي قول سمير ملي وشيشاي فحلوني مامي قبيتي مامي قبيتي هراي ناي زما تشبخات الواديو تايل بولو تباها خل سمعو كمل كخدرا فايك تكون كيلكا السوق ما حدا مغنيات كوسد يخيل ما حدا عبي مغنيات مالتي بر بزح ناي در في دليت وي من قدي اي نبرن معي قل اموداتا خم زي ترف قد خوينا مزي وعطاه صح هراي انتاي مدلاوات تقبر انتاي مقربات تقبر اسكي ام مدرخ تقرب كلها ام مدرخ تقرب كلهو اتي قداماي مدلاو مس نفسي زغبرو ناي دمصي لممداتي اتخدر فلو زلني اسكالاتات بقبو يفلطو ابي كويني متحتين العلي بزح خيد كغالابت زخل يفلطو زت ناي مجمرتا مدلاواتي دحر مس باند خونكا خا توتخي تقبل مالتي بدحريو امود داتا زمتص بكل ነገር ድሉ مس كونكا اب اقرارباخ ካለ ሁሉ ደጋዊ ነገርካ ካት ዳሎ ማለት ነው ናተ አነ ሆነ ይዝገብር መጀመሪያ ግን በታናይ ድምጽ ልምምድ ይዝጀምር ለዕሉ ሁሉ ግን ደፋር ትመስል ድፍረት አለካ ዳፍጤ اللي يخدرف كلهم بر او كان اسدف ام مدرخ مالتي افدر فيه هو ام مدرخ سي هو كومو يزيل ولا انا حدا غزي يخري يخلو ابغل غل اوانكا انتي كم خانه يرداني ግን ابغل غل اوانكا هيدفرني الله غزي نفس اسر وبغل غل اوان اندحر زي تدالخو بفلاي اندحر زي تدالخو موسيقانا خميالو تبل بدرجة خبابينا كودادرنا يخلدو إلكا تأمن؟ أي أمنني بدرجة خبابينا خنودادر أبز جزيزي أي نخلنينا بزح خودادرنا زخل فرياتي فري يلا أي فرن زلو وينتهم بدرجة خبابي كودادرو زخلو سنة بواويان قبوء متبع أي وهابني زلو زي كما كال بوتاتات وي هاجرات مالتي أبانا سيتي بزح نجار تكس خلي نزي زي تجبروه جن بحتر زبالة حجي مس قربابتنا خودا درنا زغل عقمي ما يبي عقم خلونا خل بايتان أتي مسارحتات بليو خال كل نجارات جن يعلنا يبلنا أم مسارحتات من البات أرتت بستو أم ملكت مسارحتات كم بقعتك هميت بمجموع موسيقى هذا موسيقى نياتاتنا مفعاتي في اللعب زي بزحات ببيت مرت موسيقى زتمرقوا موسيقى نياتهم زلونا نعشتو كمان ولا بعدمه نعشتو من البات كما قاعد أمري ختخونكي بجاكازن احنا نصاوتو زمناو موسيقى بعل ممهر بارنباس ممهر محمد صالح ممهر إلياس زطرنفوهم علو اواسيس بهالو بجلنا ابنت اندحر توكيس كخونكي اساتهم حج اندحر يخيهم نعشتيهم
ግን እቲ ዓለም ለኻዊ ኣካይዳ ናይቲ ሙዚቃ ጌና ከለዉ ፅኒዖም ኣለዉ ብፍላይ ኣብ ክላሲካል ሚውዚክ ማለት እዩ ሕጂ ኣብ ዝናትና ከዓ ከምኡ ክኸውን እንተ ደኣ ኮይኑ ብዙሕ ነፃነት የድልዮ ብዙሕ እዩ ዘድልዮ ካብ ትምህርቲ ጀሚርኪ ዕድል ናይ ትምህርቲ በዓል እዩ ካልእ ናይ መሳርሒ ኣቑሑ ዝደለኻዮ ዓይነት መሳርሒ ኣቑሑ ብቐሊሉ ምርካብ ንፁርነት ናይ እዞም ሳውንድ ሲስተምስ ንብሎም እዚ ኩሉ የድልየና ማለት እዩ ኩሉ ምናልባት ምዝ ሕጂ ስነ ጥበብ ዝያዳ ክብክብል ኣለዎ ተባሂሉ ዝሕሰበሉ ዘሎ ምናልባት ገለ ንፅበይና ተስፋ ኣለና ንፅበይና ሕራይ ኣብ መወዳእታ ዕድል ክበካስ ክሜሮን እንታይ ክትብል ባ እብለካ ኣነ እንታይ ክብል ባህብለኒ ብዙሕ ይክብል ዝደሊ ግን በዛ ሎማ ዓንተ ክብል ዝደሊ ከምዚኣ ዓይነት ኣጋጣሚሲ ደጋጉሙና ካልአይቲ ከዓ ድጎሙና ኢኹም ኣብ ዝመፅእ ቀረባ ግዜ ከምኡ ክብል ደሊ ሕጂ ንሕና ሚኒስትር ዜና እዎ ብፍላይ ሚኒስትር ዜና ሕራይ ዋእጅኹም ዝወቕዓ እኳ ዝደግም ንደግም ንኸውን እስኹም ከዓ እቲ ልዒልኩሞ አንቂልኩሞ ዘለኹም ጥርናፊ ክትቅፅሉ ኣለኩም ሎማ ኣነ ክትብል ክትክእል ኣለካ ስልኩም ከዓቢ ኣለዎ ክትፍለጡ ኣለኩም ደጋጊምኩም ክትቀርቡ ኣለኩም ኣብዚ ተሰኣንኩምሎ ኣበይ ዳ ኣለዉ ክትበሃሉ እንትኾንኩም ቅልቅል ከድልየኩም እዩ ክንገብሮ ኢና ዳ ሕራይ የቐኒየለይ በሉ ዓወት ንምናየልኩም ኣብ ትገብርዎ ንክኸት ሕጂ መን እዩ ኣብ መድረክ ዝቐርብ ክንፅበ ዮርዳንኤል
قد تدري كله جريش كايو نروح على البيت كايو تمنى سنن عايز خادو جهري كونن يغرد مجو تقبلني بجها تموني حدراها تقبلني بجها تموني حدراها هراي فيوري دانييل حجي زها تسمعوا زصنعكم دمصاويت يا ولدو سنة طبيبኛ ካብዞም ናኣሽቱ ስነ ጥበበኛታት ስለቲ ፈቃደኛ ምዃንኪ ንሓፃር ዕላል ብጣዕሚ ኣመስግነኪ እስኪ ኣሕፅር ኣቢልኪ ብዘይ መሰለይታ ሙዚቃ እዛ ክደርፊያ ፀናሕኪ ኣስምዕኒ ብሓንወና ክልቴና ንስምዓ رنا ناينوي حجزي أنا صاير سعونية تمالي سئل خارية نافق كسب زحبخي نسخاخ كما يدخا فغرنا رسع كادخا ويسن خالفتخا قرني تحنقيقا ألدو جنا فغرنا كلتنا ألدو جنا فغرنا كلتنا ألدو جنا فغرنا كلتنا يقولوا خونيو هالراي كتصبغ دمسها خطعون كابتم ببلاي باك زتصاوتوس وصي خلقي يبل كتقتل يوم مدى بالك كدو فيوري ايوا انا جدا كمينا جدن منا جدن كيروس كلتي بعلي ترى انا جدين زغورو زلو كمي ختحسبي بزعبا درف التاين عاقس كجو درفنا عي قدامي موياي قدامي مالتي بدعمي زفقرو بوف أتصليها زبالي كمل كجميلكي درافيت مخال كرني 11 عمت مش 11 عمت غير الله سنة طب بتمرتي قال جميرة أب وجلوا هالي كوخت سنة تبهال أو جميرة على خير بدي حريو نفكال وجلاتات نداخلكو قال እንታይ ምድላዋት ትገብሪ እስካ ኣብ ትርፊ ግዜኺ ንፈእቲ ደራፊት ንምዃንሲ እንታይ ፃዕሪ ትገብሪ እንታይ ምድላዋት ትገብሪ ንግሆ ተስዒ ቮካል ይገብር ንኸይባላሽ ጎረረይ ድማኒ ብዙሕ ምክንኻናት ትገብረሉ ማለት እዩ እዞም ስነ ጥበበኛታት ኮቲ ኩሉ እንዲሁ ስፖርት ክገብር ዘለዎ ንኣብነት እዚ ዘለኽዮ ቅርፂ ክሕሎ ኣብ መጋግባኺ ወይ ስፖርት ክትገብሪ ኣብ መድረኽ
ዝቐርቡ ስነ ጥበበኛታት ሲ ፍሉይ ኣቀራርባ ከልዎም ኣለዎ ዝብርኢቶ ኣሎ ብብዝሒ ትሰምዕዎ ተዳ ኮንኩም ቅርጾም ኣከዳድንኦም ክሕሎ ኣለዎ ይበሃል ትገብርዎ ዶን እስኪ ኣባኺ ይኹን ኣብ ካልኦት ትርእዮ ወይስ ክሳብ ሕጂ ኣይትግደስን ኣለኺ ወድሃኒ ብዙሕ ከምታት ገለስ ኣይግደሰልን ኣይትግደስሉን ኢኺ ከምዚ ቅርፀይ ክሕሉ ገለይለስ ኣብ መድረኽ ኣይትገብርዮን ኢኺ ዝረኸብክዮ በሊዕክ ትኸዲ ማለት እዩ እዋ ዝፀናሓ ንበሊዐ እየ ዝኸይድ ጥራይ ፓወር ናተይ ሓይሊ ክጎድል የብሉን እምበር ካብ ጠሜ ከኣቱ ዝኾነ በሊዐ ከኣቱ ወሞ ተገዘፍክ ኸ እንዳሓኒ ኣነዚ ግጅኒ ሓራይ ኣብ መወዳእታ ብል እንታይ ክትብል ትደሊ ኣብ መወዳእታ ክብሎ ዝደሊ ከምዚ ዓይነት ዕድላት ንኻልኣይ ግዜ ክድገመና ከም ዘለዎ ብዙሕ ዕድላት በቃ ክዋሃበና ከም ዘለዎስ ልዕሊ ኩሉ በዚ ኣጋጣሚ ክሕብር ይደሊ ሓራይ መወዳእታ ኢለ ክምብርካ ኣሎ ሕቶ ኣላሃኒ ንእሽተይ ዶ ክልቅም ደቂ ኣንስትዮ ሲ ክልተ ጥራሕ ኣለኸን ኣብዛ ጉጅለ እንታይ እዩ ትዛረብሉ ዶ ኸ ተሓስብሉ ዶ ኸ እንታይ ክልተ ጥራሕ ኮንክን እዋ ኣጋጣሚ በቲ ናይ ሽንግርዋ እንዲና ክልቴና መፂና ዘለና ኣለዋ ውሕዳት ኢና ደቂ ኣንስትዮ ደረፍቲ ዘለና ኣብ ዓድና ማለት እዩ ሕጂ ብዙሓት ከዕድላት ከምዝናትና ዘይረኸባ ኣለዋ ደቂ ኣንስትዮ ስለዚስ ኣብ ከምዚ ሽንግርዋ ተሳቲፈን ብቕዓተን ከይሓብኣ ክሳተፋ ሞ ሽዑ ክንበዝሕ ንኽእል ኢና ኢለ ይሓስብ ነዞም ብሕጂ ኸማን ዝመፁ ደለዉ ሽንግርዋ ውድድር ደሎ ብኣጋጣሚ ክንበዝሕ ከም ንኽእል ፈልጥ እየ ስለዚ ንኹለን ደቂ ኣንስትዮ ብቕዓት ዘለዎን ክመፃ ምዝገባ ከም ዘለዎን በዚ ኣጋጣሚ ወይ ሓበረን ከየትረፉ ኣሕልፍ ከብልዎን ብብዝሒ ብኡ ገይረን እንተዓንብባ حراي بلي يغني اللي رحوس بعال ገንዘብቲ ኣነ እውን በዚ ኣጋጣሚ ርሑስ ዒድ አልፈጥር ንኩሎም ምእመና ሙስሊም ክብሎም ደሊ حراي